فکری قلبی معیوب و نفسی معیوب و عقلی مغلوب و ہوائی غالب و طاعتی قلیل و معصیتی کثیر و لسانی مقر بالذنوب. فکیف حیلتی یا ستار العیوب، یا علام الغیوب، یا کاشف الکروب. اغفر ذنبی کلہ بحرمۃ محمد و آل محمد. یا غفار، یا غفار، یا غفار، برحمتک یا ارحم الراحمین. اللہم ارزقنا زیارۃ الحسین علیہ السلام و حج بیتک الحرام و شفاعتہ یوم القیامۃ. اللہم عجل لولیک الفرج، اللہم عجل لولیک الفرج. پروردگار حاضرین دی عبادت قبول فرما۔ انہاں دے مرحومین دے درجات جنت بلند فرما۔ جتنے مومنین بیمار ہن، مریض ہن، علیل ہن، صحت و سلامتی عطا فرما۔ کریم اللہ، سارے گھراں چ جتنے بیمار ہن، جلد از جلد لباس صحت نصیب فرما۔ کریم اللہ، جتنے مومنین نے ساݙے ذمے دعائیں لئین، تیری ذات علیم بذات الصدور ہے، انہاں دیاں دعاواں نوں شرف قبولیت عطا فرما۔ مدارس دینیہ نوں ترقی عطا فرما۔ علماء اعلام دا سایہ ساݙے سراں تے قائم و دائم فرما۔ دنیا دے جس کونے تے عزاداری سید الشہداء برپا ہے، جمیع عزاداراں دی حفاظت فرما۔ میرا اللہ، اس منبر دے وارث، دین دے وارث، عزاداری تے کربلا دے وارث، امام زمانہ علیہ السلام دے ظہور دی تعجیل فرما۔ اساں گناہگاراں نوں اپݨے امام دی زیارت دے قابل بݨا۔ ساریاں دعاواں نوں شرف قبولیت عطا فرما۔ انہاں دعاواں دی قبولیت واسطے عقیدت نال صلوات پڑھو۔ منجی بشریت سرکار حجت زمان امام زمانہ علیہ السلام دے ظہور دی تعجیل واسطے صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على النبي الأمي. القرشي الأبطحي المكي المدني العربي السراج المضيء والكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون بأرض المدينة الرسول المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد محبوب إله العالمين. السلام الذي كان المعراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم آل محمد دی ذات تے خلوص نال صلوات پڑھو۔ الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره۔ وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه۔ وما أرسلناك إلا رحمة للعالمين۔ الصلاة أما بعد، فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن۔ بسم الله الرحمن الرحيم۔ أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون۔ الصلاة اڄ دوسرے روز بھی اسی آیت دی تلاوت کیتی ہے جیڑھی کل تہاݙی خدمت وچ میں تلاوت دا شرف حاصل کیتا ہا۔ اللہ دی ذات پیغام ݙتا اس آیت دے اندر کہ میں ہر انسان کنوں اس دی طاقت دے مطابق اوندے ایمان دا امتحان ضرور گھنساں۔ اگر کسان ہے، اوندا بھی امتحان ہے، گورنمنٹ سرونٹ ہے، اوندا بھی امتحان ہے، اگر کوئی خطیب ہے، اوندا بھی امتحان ہے، کوئی واعظ اور ذاکر ہے، اس دا بھی امتحان ہے، کوئی کاروباری ہے، اوندے بھی ایمان دا امتحان ہے، کوئی ڄٹ ہے تے مال رکھے ہوئے نے، اوندے بھی ایمان دا امتحان ہے۔ مثلاً میں خطیب ہاں، میݙے ایمان دا امتحان اے ہے کہ میں منبر حسین تے آ کے تہاݙی مرضی کوں ݙیکھݨا ہے یا اللہ دی مرضی کوں ݙیکھݨا ہے۔ میݙے ایمان دا ایں عشرۂ محرم دے دوران امتحان اے ہے، کیونکہ جݙاں بروز محشر اللہ دی بارگاہ چ لوگ حاضر ہوسن، اپݨے گناہواں دے وچ اس قدر ٻݙے ہوئے ہوسن، انسان بہانے تلاش پیا کریندا ہوسی، کاش کہ میں اپݨا جرم اور ظلم کہیں ٻئے دی گردن وچ پا سنگاں۔ پیو آہدا پیا ہوسی، میݙا اللہ، اے اولاد نہ ہوندی تاں میں ایندے خاطر حرام نہ کماواں ہا، نہ اے ٻچڑے ہوندے، نہ میکوں جھوٹ تے سود کماوݨا پوندا۔ اولاد اپݨے والدین دے گریبان وچ ہتھ پا کے آکھسی، میݙا اللہ، جے اے حرام نہ کھویندا، وت اساں تیݙے دین نال بغاوت نہ کروں ہا۔ یوم یفر المرء من اخیہ۔ امیر المومنین پئے فرمیندن، یاد رکھ اوں ویلے کوں جݙاں بھرا بھرا کنوں بھڄدا پیا ہوسی، کوئی کہیں دا بوجھ اٹھاوݨ واسطے تیار نہ ہوسی۔ اس ویلے مومنین، جیڑھے تساں اتنی تعداد وچ آئے ٻیٹھے وے، وت ساراں دی نگاہ انیس شاہ دو ہوسی۔ میݙا اللہ، اے جو پورے 10 ݙینہہ محرم دے دوران آیا ہا فکر کربلا ݙساوݨ، میݙا اللہ، اگر اے ساکوں صحیح چا ݙساوے ہا، اڄ اساں پریشان نہ ہوں ہا۔ خطیب دا امتحان منبر تے، ذاکر دا امتحان منبر تے، او وی ایمان دا امتحان، ایمان دا امتحان۔ کسان دا امتحان اس ویلے، جس ویلے بالٹی چا کے فجر نال ݙودھ ݙوہݨ ڳئے، ݙیکھاں بالٹی دے وچ پاݨی پا کے ڳئے یا بعد وچ آݨ کے پاتس۔ ایمان دا امتحان۔ اگر کسان ہے، گندم تھئی اے، وچیندا پئے، کہیں کوں ادھار ݙیندا پئے، جنس دے بدلے جنس، سود دی تعریف وی ایہا ہے۔ مݨ ݙیندا پئے، 6 مہینہ بعد 1.5 مݨ گھنساں۔ اے 1.5 مݨ نہیں پیا گھندا، مݨاں دے مݨ اپݨے ایمان کوں ضائع پیا کریندا ہے۔ اے چوتھا پنجواں سال ہے، بندہ اپݨے علاقے دا محرم اس ڳالھوں نہیں چھڑیندا کہ تساں تبلیغ کوں ایویں سݨدے وے جیویں فضائل کوں سݨیندا ہے۔ تے الحمدللہ ایہا تاں معرفت ہے، جے فضائل اللہ نے آل محمد کوں ݙتا ہے تاں اے تبلیغ ہی تاں آل محمد دا فرمان ہے نا۔ جیویں شان کوں خوش تھی کے سݨدے ہیں، ایویں فرمان کوں بھی خوش تھی کے سݨنا مومن دی علامت ہے۔ ڈھیر سارے بندے تبلیغ تے پریشان تھیندن، تھوڑا جیہا اپݨے ایمان کوں تازہ کرن۔ پہلا امتحان اللہ نے ایمان دا رکھے اور اس دے وچ معرفت رب ہے۔ ڈھیر سارے بندے رب دی معرفت، رب والے ایمان وچ ڈھیر سارے بندے ناکام تھی ڳئے، ناکام تھیندے پئن۔ کل وی میں غالباً عرض کیتا ہا، اے رب والا او پیپر ہے جیندے چوں 40% والا پاس نہیں ہووݨا۔ رب والا او پیپر ہے، ایندے چوں 100 گھنݨ دی ضرورت ہے۔ جے 100 چوں 100 ہے تاں مومن، ورنہ مشرک۔ کوئی ہور کمنٹس بھی نہیں۔ رب دے بارے جݙاں کہیں بیت اللہ، بڑی عظمت کعبے دی، مگر ہک درس عالم دین دا سݨ کے ایمان تازہ ہو ڳئے۔ انہاں نے فرمایا، کعبے تے دید پووے، پہلے پہلے آکھݨا ہے اللہ اکبر، حجر اسود دے نالوں گزرے، اللہ اکبر، صفا و مروہ دے درمیان بھڄدا پئے، اللہ اکبر۔ جملہ فرمائے نے، فَلْيَعْبُدُوا رَبَّ هَذَا الْبَيْتِ۔ اللہ آکھے، میکوں جھکݨا ہے، متاں کعبے کوں سجدہ کریں۔ کعبے کوں سجدہ نہیں وی کرݨا، کعبہ تیݙا قبلہ ہے، سجدے دے قابل میں اللہ ہاں۔ مطاف وچ ڳیا کھڑے، طواف کرݨ توں بعد ݙو رکعت نماز طواف پڑھدا پئے مقام ابراہیم دے نال، تے ذہن وچ سوچس جو میں کعبے کوں سجدہ پیا کرینا۔ اگر ذہن وچ سوچس جو کعبے کوں سجدہ پیا کرینا، ایندے سجدے تے بتاں دے سجدے وچ کوئی فرق نہیں۔ فَلْيَعْبُدُوا رَبَّ هَذَا الْبَيْتِ، اساں عبادت کرݨی ہے کعبے دے گھر دے رب دی۔ طبیعتاں گھبراندیاں تاں نہیں پیاں؟ کعبے دی عبادت نہیں کرݨی۔ کہیں دی کرݨی عبادت؟ فَلْيَعْبُدُوا رَبَّ هَذَا الْبَيْتِ، جیڑھا ایں گھر دا رب ہے، تساں اس دی عبادت کرݨی ہے، نہ کہ ایں گھر دی عبادت کرݨی ہے۔ پہلا شیعہ سنی دوستو، ایمان دا امتحان معرفت رب ہے، معرفت توحید ہے۔ کیا معرفت توحید واسطے اے جو ایݙا مشکل امتحان ہے، اللہ نے کوئی رستہ ہی بݨائے؟ ہاں، کیڑھا رستہ؟ جناب ابو ذر روایت کریندن، نبیاں دے سلطان دی خدمت وچ اساں موجود ہاسے، إذا الداخل علينا علي بن أبي طالب، یا اچانک امیر المومنین علی اندر داخل ہوئے۔ علی کوں آندا ݙیکھ کے نبی دا چہرہ کھل اٹھا۔ فقبل بين عينيه، علی دی پیشانی دا نبی نے بوسہ گھدا۔ پت میݙے پاسے ݙیکھ کے فرمایا، يا أبا ذر أتعرف هذا الداخل علينا؟ ابو ذر، ڄاݨدیں جو اے کون ہے؟ ابو ذر آہدے، مولا میں اتنا ڄاݨداں، هذا أخوك، اے تہاݙا بھرا ہے، وابن عمك، تہاݙے چاچے دا پتر ہے، وزوج البتول، بتول دا شوہر ہے، أبو الحسن والحسين، حسن تے حسین دا عزت والا بابا۔ نبی نے فرمایا، ابو ذر، اے تیں تعارف کرائے، آ تیکوں میں محمد ݙساواں جو علی کون ہے۔ فرمیندے نے، اعلم يا أبا ذر، هذا باب الله الأكبر۔ یاد رکھ ابو ذر، جیڑھا ہی بندہ خدا تک پہنچݨ دا ارادہ رکھدا ہے، خدا تک ونڄݨ والے رستے تے دروازے دا نام علی ہے۔ اللہ تہانوں ٻچیاں نال آباد و شاد رکھے۔ میرا محترم، معرفت رب، من اشار الیہ فقد حدہ، جئیں اللہ دو اشارہ کیتا، اوں اللہ کوں محدود کیتا۔ کل والے جملے پیا پڑھدا، بھل کے نہیں پیا پڑھدا، تہاݙے ذہن کوں تازہ پیا کرینا۔ اللہ اشارے دے قابل نہیں جو اللہ عرش تے رہندے۔ جے اللہ عرش تے رہندے، بس فرش اللہ توں خالی، جے کوئی مکان اللہ توں خالی، ساݙا او رب نہیں جتھاں ہر جا تے او رب نہ ہووے۔ ساݙا کائنات دا خالق ہر جا تے موجود ہے، حاضر و ناظر ہے۔ ساݙا رب ہر وقت موجود، حاضر و ناظر۔ میݙا محترم، معرفت رب حاصل کرݨ واسطے جیویں مشکل مضمون معرفت دا، اللہ نے معلم بھی اتنے مضبوط عطا فرمائے۔ مثلاً اے بھرتیاں تھئین ایجوکیٹرز دیاں، ٹیچر، میتھ واسطے اپلائی کرݨا ہووے، ایم ایس سی میتھ کریسی، شرائط ہن۔ ایم اے اردو والا ریاضی تے اپلائی نہیں کر سڳدا تے نہ پڑھا سڳدا۔ فزکس، کیمسٹری، بائیو والا اسلامیات تے اپلائی نہیں کر سڳدا تے نہ او پڑھا سڳدے۔ اور شیعہ سنی دوست ہے ٻیٹھے وے، ڈیرہ اسماعیل خان، کیونکہ میں بنیادی طور تے تعلیم حاصل کیتی ہے، اور ڈیرے سٹی مرکز وچ ہندوآں دے ڈھیر سارے گھر ہن، انہاں ہجرت نہیں کیتی۔ اے نوجوان خصوصاً ایں جملے کوں دل وچ جا ݙیویں۔ اساں کامرس کالج وچ پڑھدے رہے ہیں، ساݙے دوست اے ڈگری کالج نمبر 1 وچ ویندے ہن۔ انہاں دے کٹھے ہک ہندو کلاس فیلو ہا۔ جݙاں اسلامیات the paper تھئے نا، قرآن دیاں آیات، نبی دیاں احادیث، او ہندو کوں خوف ہئی، میں تاں مسلمان کونا، متاں میݙے تے کوئی پریشر آوے، او لہذا آیتاں یاد کیتی رہے، ترجمے یاد کیتی رہے۔ جیلے نتیجہ آئے، سارے مسلمان قرآن وچ فیل ہن تے ہندو پاس ہا۔ اے 2008 یا 9 دے رزلٹ دی، حالی کالج وچ موجود ہے۔ عجیب المیہ ہے امت مسلمہ دے نال، جو اساں اپݨے ٻچیاں کوں اس قدر غرق کر چھوڑے انگریزی مضامین، انگلش لینگویج وچ، جو معرفت رب دیاں آیات وچ ساݙے نوجوان کالجاں وچ فیل ہو ویندے۔ گھبرا تاں نہیں ڳئے نا؟ ہاں۔ میݙا محترم، انگریزی the teacher, English پڑھاوݨ واسطے، میتھ واسطے، میتھ the subject specialist, تخصص ہووے تاں او مضمون پڑھا سڳدے۔ عربی والا کݙہیں آ کے انگلش دے لیکچر نہیں ݙے سڳدا، انگلش والا عربی نہیں پڑھا سڳدا۔ اے جیڑھے فارمولے میتھ والے، اے پلس بی سکوائر، ہیں، اے کی دو جمع بی کی دو جمع 2ab، اے فارمولا، اے کہیں انگریز بݨائن، مسلماناں بݨائن، انسان بݨائن نا۔ حضرت جبریل وحی گھن کے تاں نہیں آیا نا، ہیں؟ اچھا، اتھائیں جملہ روک کے میں ڳل پیا کرینا، اگر میں جمع 2ab لا ݙیواں، پلس 2ab، ہک ریاضی والا اٹھی کے آکھسی، مولوی صاحب غلط آہدے ٻیٹھے وے۔ اگر کلیے دے وچ مائنس ہووے تاں اتھاں مائنس لیسو، اتھاں پلس ہے، تساں اتھاں مائنس نہیں وے لا سڳدے۔ پتہ نہیں ڳل سمجھ آئی ہے یا نہیں آئی۔ اے کی دو جمع بی کی دو، فارمولا جیلے کھلسی، جمع 2ab لڳݨا ہے، مائنس نہیں لڳݨا۔ اے روک کون سڳدے میکوں؟ جیکوں پتہ ہوسی، اتھاں نفی 2 لڳݨا ہے یا جمع 2 لڳݨا ہے۔ میݙا محترم، اگر کوئی قرآن دی آیت دا غلط ترجمہ پیا کریندا ہووے، ٻولیندا اوہو ہے جیکوں پہلے ترجمہ آندا ہووے۔ ایویں بے جا تنقید نہ کیتی جو مولویاں دا کم ہی فقط تنقید کرݨ ہے، نہیں۔ انہاں علماء نے آیات کوں پڑھے، قوانین کوں پڑھے، گرامیٹیکل رولز کوں پڑھنے، پتہ لڳدا ہے ترجمے چ خیانت کتھاں پیا کریندا ہے۔ آیات کوں تروڑ مروڑ کے بیان پیا کریندا ہے۔ اللہ دا مطلب اے نہیں جیڑھا مطلب اے مومناں کوں پیا ݙسیندا ہے۔ اللہ اکبر، ایمان دا امتحان۔ سب توں پہلے معرفت رب۔ سوال اے، 5 یا 6 لیکچر تہاݙا بیٹا گھن کے آئے کالج چوں، سدھا اکیڈمی بھیڄا ہے۔ اکیڈمی چوں ولے تاں ٹیوشن پڑھاوݨ والا ٹیچر آیا ٻیٹھا۔ بھئی سوال اے ہے کہ جیڑھے فارمولے انگریز بݨائے، کالج توں بعد اکیڈمی، اکیڈمی توں بعد ٹیوشن، تیکوں سمجھ نہیں آندی، سارا ݙینہہ ٻچے دا 12 گھنٹے لڳ ویندن۔ آپ انصاف نال ݙسا، انگریز دے بݨے ہوئے رولز ترائے ٹیچراں کولوں ݙیہاڑ اچ پڑھݨے پوندن، تے جیڑھا قرآن بݨایا اللہ ہے، آݨا جبریل ہے، سینہ مصطفیٰ دا ہا، او بغیر علی دے کیویں سمجھ آ سڳدا ہے؟ سبحان اللہ۔ ثم اورثنا الکتاب الذین اصطفینا من عبادنا۔ اللہ قرآن وی بھیڄے تے نال وارث قرآن وی بھیڄے۔ ہر کہیں کوں قرآن، معرفت رب سمجھ نہیں آوݨی، علی تے علی دے ٻچڑاں کوں سمجھ آوݨی۔ ڈاکٹر طنطاوی، اے سابقہ وائس چانسلر ہے الازہر یونیورسٹی دا۔ صحیفہ سجادیہ تہاݙے گھر وچ ہوسی۔ ایندے مقدمے دے وچ ڈاکٹر طنطاوی نے چند جملے لکھے نے سید سجاد دی شخصیت دے بارے۔ ݙیکھو، ہر انسان نال کلام کرݨ دے آداب ہوندے ہن۔ والد کوں اگر سݙݨا پووے، ناں نال نہ سݙ سڳدا۔ ایویں ہے نا؟ او فلاݨا، آداب نال۔ وݙے بھرا نال کلام کرݨا ہے، آداب نال۔ ماں نال الاوݨا ہے، آداب نال۔ ہر بندے دے نال کلام کرݨ دا طریقہ ہے۔ استاد ہووے، استاد نال وی کلام کرݨ دا طریقہ ہے۔ سر جی آکھݨا پوسی، اوئے نہ آکھݨا پوسی۔ ایویں اگر مجتہد ہووے، اوندے نال ہی کلام دا طریقہ ہے۔ تے اگر وقت دا امام ہووے، اوندے نال ہی کلام کرݨ دا طریقہ ہے۔ تے کائنات دا خالق نال اگر کلام پیا کرے نا، اوندے نال ہی الاوݨ دا طریقہ ہے۔ ڈاکٹر طنطاوی آہدے کہ ہر بندے نے خدا نال کلام کرݨی آئی، دعا منگݨی آئی، اپݨے ݙکھ ݙساوݨے ہن، اپݨیاں بیماریاں ݙساوݨیاں ہن، اپݨے مسائل ݙساوݨے ہن، لہذا خدا نال کلام کرݨ دے آداب کہیں کوں پتہ کوئی نہیں۔ جݙاں میں پڑھیے صحیفہ سجادیہ، میں ایں نتیجے تے پہنچاں، لولاه لم یعلم المسلمون کیف یتکلمون۔ اگر حسین دا پتر اے سجاد نہ ہووے ہا، مسلماناں کوں تمیز ہی نہ ہووے ہا جو رب نال الاوݨ دا طریقہ کیا ہے۔ رب نال کلام کرݨ دے آداب، معرفت رب، اپݨے رب کوں کیڑھے انداز نال۔ ڈھیر سارے بندے جوش خطابت اچ رب کوں مخاطب کر کے آہدن، اوئے تو نے جو دی ہے بولنے والی زبان، خبردار، رب نال اوئے۔ پڑھ سید سجاد دی دعا، الٰہی و سیدی و مولای۔ او میݙا معبود، او میݙا سردار، او میݙا مالک۔ معرفت رب حاصل کر۔ کیڑھے لہجے چ تیں اپݨے رب نال کلام کرݨی ہے؟ اتنی جرات نہ ودھا جو تیݙا لہجہ رب تے بلند ہووے۔ یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ اللہ پیا آہدے قرآن وچ، میݙے محمد دی آواز توں تہاݙی آواز اچی نہ ہووے۔ توں رب کوں اوئے کر کے الویندیں۔ جیڑھا مصطفیٰ دے سامݨے بے ادبی دی اجازت نہیں ݙیندا، خالق دے سامݨے آداب۔ ڈھیر سارے بندے مصیبتاں دے وچ کفریہ کلمات انہاں دے منہ چوں نکلدے نے۔ کفریہ کلمات۔ کیویں؟ اپݨی اولاد ہووے سا، وت پتہ لڳے سا۔ ترائے جو پتر ہن تے تریہے بیمار تھی ڳئے۔ اپݨے ہوونے سا، ہکی کوں ڈاکٹر دو نیوݨا پووے ہا، وت پتہ لڳے سا۔ توں خدا نال اے کلام کریندیں؟ توں کیا سمجھدیں جو میݙے دل وچ ڈھیر محبت ہے؟ توں کیا سمجھدیں؟ تیں ایہو کجھ فرید دا کیتا ہے نا، جو پلیندا رہے۔ ماں جو اتنی محبت کریندی ہے، ایندا اولاد نال تعلق کتنا ہے؟ 9 مہینے شکم وچ رکھے۔ محبت کٹھی کر، ہک ترازو چ رکھ، ستر پیو دی محبت گھٹدی نظر آندی ہے، خالق دی محبت ودھدی ہوئی نظر آندی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، جزاک اللہ، آباد و شاد رہو۔ میرے محترم، صحیفہ سجادیہ، اس توں بعد دعائے عرفہ۔ معلم توحید میدان عرفہ دے وچ کھڑ کے خدا دا تعارف حسین ابن علی نے کرایا۔ جبل رحمت دے نال کھڑ کے۔ اڄ حاجی ونڄن، دعائے عرفہ پڑھدن، اور یقین فرمیسو، ساݙے نال اتھائیں حاجی صاحبان آئے ٻیٹھے، جنہاں اس مرتبہ سعادت حاصل کیتی ہے۔ دعائے عرفہ دے جڑے الفاظ مظلوم کربلا دے، ہر بندہ اپݨے رنگ وچ روندا پیا ہوندا ہے، دعا منگدا پیا ہوندا ہے، کیونکہ چند گھنٹے ہوندے نے عرفات دے۔ عرفات دی وستی ظہر ویلے سجدی ہے، ݙینہہ لہوݨ تے مک ویندی ہے۔ لہذا ہر بندہ انہاں لحظات توں فائدہ اٹھیندا ہے، گناہ یاد کر کے روندا ہے۔ تہاکوں پتہ ہے، ݙو مقامات ایسے ہن جتھاں گناہ یقین ہووی جو ہݨ میݙے معاف نہیں تھیندے۔ ݙو مقام اللہ نے بݨائن جتھاں ضمانت ݙتی اس جو تیݙے گناہ معاف تھیسن۔ قسمت گھن ونڄی 9 ذی الحج کوں عرفات دے میدان اچ۔ اگر عرفات دے میدان اچ نہ پہنچا، وت 9 ذی الحج کوں ٹر ونڄ زینب دے بھرا کربلا کنوں۔ تحت قبۃ الحسین، کربلا دے میدان اچ ونڄ۔ اللہ نے ضمانت ݙتی ہے دعاواں قبول کرݨ دی۔ میݙا محترم، عرفات دے میدان اچ جیڑھا دعا پڑھیندی پئی ہے، جیڑھے لوگ عربی ڄاݨدے ہن، یقین کریسو انہاں خیماں کنوں انہاں دے قدم رک ویندے ہن، جݙاں حسین دے الفاظ انہاں دے کناں تک ویندے ہن۔ ایہ کیڑھی ہستی نے ایں رنگ اچ رب کوں سݙݨا سکھایا ہے؟ کیڑھی ہستی نے ایں رنگ اچ رب نال کلام دا طریقہ سکھایا ہے؟ میں چاہندا ہاں کجھ جملے میں دعائے عرفہ دے تہاݙی خدمت اچ تلاوت کراں، لیکن جیڑھے میکوں یاد ہن زبانی، اوندے وچ میں ہک جملہ، چلو ساری میں نہیں پڑھ سڳدا، کجھ جملے بھی نہیں، ہک دا ہک جملہ، وقت مختصر رہ ڳئے۔ اوندے وچ مولا حسین نے مخلوق نے جیویں رب کوں سنڄاݨے، اوندی نفی کیتی ہے۔ توجہ ہے میرے پاس؟ کیویں؟ یعنی اساں خدا کوں پہچاݨا ہے مخلوق دے ذریعے۔ آسمان ݙٹھا سے، اے امام بارگاہ دے وچ پلر ݙتے سے تاں چھت کھڑی۔ انسان سوچے، ایݙا وݙا آسمان تے بغیر ستوناں دے، ٹیکاں دے جیڑھا کھڑا وے، یقیناً کوئی اللہ ہے تاں سہی۔ مخلوق ݙٹھی، آسمان مخلوق ہے، مخلوق ݙیکھ کے خالق دے وجود دا یقین تھئے۔ پاݨی تے زمین، ایہ کیڑھی طاقت ہے جیڑھی پاݨی تے زمین کوں کھڑیندی ہے، ہلݨ نہیں ݙیندی؟ ایندا مطلب ہے کوئی خدا ہے۔ اس توں بعد اساں پہاڑ ݙٹھے، پہاڑاں دے سینے چوں ٹھنڈے چشمے نکلدے ݙٹھے۔ ایہ کیڑھی ذات ہے، ساݙے کول اتھاں بور نہیں تھیندا، ہک پتھر آ ونڄے ترے ترے ݙینہہ لڳ ویندے، پاݨی نہیں نکلدا۔ ایہ کیڑھی ذات ہے جے پہاڑاں دا سینہ چیر کے ٹھنڈے پاݨی چا کڈھے؟ مخلوق ݙٹھی، خالق دا یقین کیتا، لیکن مولا حسین نے نفی فرمائی ہے، الٰہی کیف یستدل علیک بما ہو فی وجودہ مفتقر الیک۔ میݙا اللہ، اے لوگ زمین ݙیکھ کے تیکوں سنڄݨیندن، آسمان ݙیکھ کے تیکوں سنڄݨیندن، جنگلات باغات ݙیکھ کے تیکوں سنڄݨیندن، طیور و وحوش تے پرندے ݙیکھ کے تیکوں سنڄݨیندن۔ کیف یستدل علیک بما ہو فی وجودہ مفتقر الیک۔ اے گھٹیا چیز تیݙے وجود تے دلالت نہیں کر سڳدی۔ کیوں؟ اے تاں اپݨے بݨݨ اچ وی تیݙی محتاج ہے۔ محتاج دی جرات نہیں جو تیݙے وجود تے دلالت کر ݙکھاوے۔ مومنین، یقین فرمیسو، میں اپݨے ڄاݨ مشکل ترین تقریر ٻیٹھا کرینداں۔ ایہ کلامی بحث ہے۔ ہر بندے دے ذہن توں تقریباً اتے رہندی ہے۔ لہذا کیف یستدل علیک بما ہو فی وجودہ مفتقر الیک ام لغیرک من ظہور ولیس لک۔ میݙا اللہ، ایں مخلوق نے تیکوں کتنا کمزور بݨا چھوڑے، ایں مخلوق نے تیݙے نال کتنی زیادتی کیتی ہے۔ انہاں کوں لوکاں دے بت نظر آندن، تئیں جیہاں رب نظر نہیں آندا۔ جݙاں آئے نا ظالم یمانی، امیر المومنین کوں آہدے، یا علی ہل رأیت ربک؟ مولا، کیا تساں اپݨا رب ݙٹھے؟ علی فرمیندن، لم اعبد ربا لم ارہ، علی اݨ ݙیکھے رب کی عبادت نہیں کرتا۔ ٹرݨ لڳے، مولا ہکل ماری، ظالم خبردار، متاں کہیں شک اچ مبتلا ہو ونڄیں، شک دی نجاست اچ۔ لا تدرکہ العیون بمشاہدۃ الاعیان ولکن تدرکہ القلوب بحقائق الایمان۔ جیڑھا علی دا رب ہے، او چربی دیاں اکھیں نال نظر نہیں آندا، ایمان دیاں اکھیں نال نظر آندا رہندا ہے۔ علی مولا کیا فرمیندے پئین؟ جی میں بھلا دا ہے جملہ، لا تدرکہ العیون بمشاہدۃ الاعیان، چربی دیاں اکھیں نہیں ݙیکھ سڳدیاں، ولکن تدرکہ القلوب بحقائق الایمان۔ یعنی میں ایندا ترجمہ اپݨے لفظاں اچ کراں، علی پئے فرمیندن، بے ایمان دی طاقت ہی نہیں جو رب کوں ݙیکھ سڳے۔ رب کوں ایمان آلی اکھ ݙیکھ سڳدی ہے، بے ایمان اکھ نہیں ݙیکھ سڳدی۔ میݙا محترم، مولا حسین دا جملہ اختتام، ہک تاں مومنین، صدمے دی ڳالھ اے ہے کہ وقت انتہائی تھوڑا ہوندے، جیویں تہاݙا اشتیاق ہے اور جیویں میں جذبہ گھن کے آنداں تے دل آہدے جو بھلا پورے 3 گھنٹے مجلس بݨے آ، لیکن کیا کریے، تہاݙیاں وی مجبوریاں تے ساݙیاں وی مجبوریاں۔ ام لغیرک من ظہور ولیس لک۔ انہاں کوں دنیا دے بت نظر آندن، حسین دا رب نظر نہیں آندا۔ متی غبت تحتاج دلیل یدل علیک۔ میݙا اللہ، توں غائب کݙݨ ہویا ہیں جو تیݙے تک پہنچݨ واسطے دلیلاں دی ضرورت ہے، رستاں دی ضرورت ہے۔ عمیت عین لا تراک، اندھی ہو ونڄن او اکھاں جیڑھیاں تیکوں نہیں ݙیکھ سڳدیاں۔ اللہ اکبر۔ توں اپݨے وجود کوں ݙیکھ، تیکوں اپݨے وجود اچ رب نظر آسی۔ توں اپݨیاں اکھاں ݙیکھ، وت تیکوں پتہ لڳسی جو کون ہے جیڑھا میکوں اکھاں ݙیندا رہ ڳئے۔ سنریہم آیاتنا فی الآفاق وفی الانفس۔ تیرے پورے وجود دے اندر اپݨی، اس ڳالھ مولا علی فرمائے، اپݨے آپ کوں سنڄاݨ گھنے آ تاں رب کوں سنڄاݨ گھنے آ۔ صرف توں اپݨے آپ کوں سنڄاݨ گھنے آ۔ لہذا اے موضوع علیحدہ ہے۔ متی غبت تحتاج دلیل یدل علیک۔ توں غائب وی کݙݨ ہویا ہیں جو تیݙے تک پہنچݨ واسطے دلیل دی ضرورت ہے۔ مومنین، اساں لوگ رب کنوں دور ہیں گناہاں دی وجہ توں۔ رب ساݙے کنوں دور کوئی نہیں۔ نحن اقرب الیہ من حبل الورید۔ اللہ آہدے میں شہ رگ توں زیادہ قریب ہاں۔ اللہ قریب ہے، اساں دور ہیں گناہاں دی وجہ توں۔ اللہ نے کجھ ایہو جہے مکان بݨائے جتھاں انسان اپݨے رب دے قریب ہو ویندے۔ سمجھ نہیں آئی؟ کجھ ایہو جہے مکان ہن جتھاں انسان رب دے قریب ہوندا ہے، یا بیت اللہ ہی وی، یا خراسان دیاں پہاڑیاں دے وچ نبی دے جگر دا ٹکڑا رضا دی قبر ہی، یا قسمت گھن ونڄی نجف علی دی ضریح وی، یا ٹر ونڄ کربلا۔ اے او مقامات ہن جتھاں توں رب کوں قربت اور قریب کنوں ݙیکھ سڳدا ہے۔ ہیں مظلوم کربلا وی ٹرن، کیا فرمائے نے؟ ایتمت العیال لکی اراک۔ ہر بندہ آہدے میں مدینہ ݙیکھاں، حسین مدینہ چھوڑ کے کربلا ویندا اس ڳالھوں پئے، میں قریب کنوں اپݨے رب کوں ݙیکھاں جو حسین دا رب کتنی عظمت دا مالک ہے۔ ہائے ہائے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اسی رب دی پہچان، معرفت، عقیدہ توحید۔ تساں کیا سمجھدے وے؟ جݙاں محمد دی دھی نے آ کے علی دے کمر بند وچ ہتھ پاتے، شوہر سمجھ کے پاتے سن نا، رب دا نمائندہ سمجھ کے بچائے سن۔ میں تخت سرا وچ ہکا جملہ آکھے، او ٻئی ڳالھ ہے جو بڑا اشارے دے وچ ہے۔ محرم دی اصل ابتدا ہیوی بتول دا خالی ولݨا۔ میں ہزار واری، میں ہزار واری، اصل محرم ہے، میں ایویں آہدا رہنا، اگر نبی دی دھی دربار اچ نہ ونڄے ہا تاں زینب کوں بازاراں اچ نہ ونڄݨا پووے ہا۔ صدقے، صدقے، صدقے۔ بڑے حوصلے نال، شالا دنیا دے غم وچ کݙاں نہ رہویں۔ میں ہزار واری، میں آہدا رہنا، محرم دی ابتدا ہیوی محمد دی دھی دا 3 گھنٹے دربار وچ چپ کر کے کھڑا رہوݨا۔ او غیرت والی قوم مت کھڑی رہی ہے، کھڑی نہیں رہی، ٹکڑے چݨدی رہی ہے سند دے۔ ہک تاں ہک جملہ پڑھساں، جیڑھے چٹی ݙاڑھی والے مومن ٻیٹھن، میکوں سوال دا جواب ݙیو۔ تہاݙے گھر وچ دھیاں ہوسن۔ او شیعہ سنی دوستو، تہاݙے گھر وچ دھیاں ہوسن۔ میکوں اتنا ݙساؤ چا، 18 سال دی عمر وچ دھیاں جوان تھیندیاں یا ٻڈھڑیاں؟ اے میں سوال ہی تساں بزرگاں تے کیتا ہے، 18 سالاں چ، میں تہاݙے تے سوال کیتا ہے، 18 سالاں چ ٻڈھڑیاں تھیندیاں یا جوان؟ میں اڳلا سوال کرݨا چاہندا، 18 سالاں چ کمر سدھی تھیندی ہے یا جھک ویندی ہے؟ صدقے، صدقے، کائنات اچ ہکا مستور ہے، عمر 18 سال ہئی، سر دے وال سفید ہو ڳئے ہن۔ میں کئی واری، میں ہزار واری، کݙاں جوانی دا ماݨ کر کے نہ ٻاہویں، او نوجوان۔ لٹی ہے محمد دی دھی، اجڑ ڳئی ہے حسین دی ماں۔ ہائے، کجھ آہدن جو 3 گھنٹے کھڑی رہی ہے، کجھ آہدن جو 6 گھنٹے کھڑی رہی ہے۔ تیݙے کول پچھداں، بھاویں جو ہک لحظہ کھڑی ہے، کہیں دی دھی ہئی؟ ہائے، ہائے، ہائے۔ کہیں دی دھی ہئی جیڑھی کھڑی رہی ہے؟ میں آہدا اوہا کھڑی رہی ہے جیکوں آندا ݙیکھ کے بابا کھڑا ہو ویندا ہا۔ میں ہزار واری، میں ہزار واری، شالا دنیا دے غم وچ کݙاں نہ رہویں۔ میں بڑے بڑے عرصے بعد اے جملہ پیا پڑھداں۔ ہاں، کجھ لوگاں نے پچھا علماء کنوں، 3 گھنٹے کھڑی ہے مخدومہ، 6 گھنٹے کھڑی ہے۔ ہک عالم دین نے فرمایا، فجر دی نماز توں بعد مسلماناں دا دربار سج ویندا ہا۔ میں اتنا پڑھے، فجر دی نماز پڑھ کے ڳئی ہے، جݙاں ولی ہے تاں ظہر دیاں اذاناں پیاں آندیاں ہن۔ ہائے ہائے، اللہ اکبر، اللہ اکبر۔ شالا محمد دی دھی تہاݙے تے راضی ہووے۔ میں ہزار واری جݙاں ولی ہے نا، میں ہزار واری جݙاں ولی ہے نا، اس ویلے دھی اڳوں ول آئی ہے، اماں دربار دا کے حال آ؟ رنی ہے نبی دی دھی، آہدی ہے، ݙیکھ آئی آں، نہ حسین بچدا ہے، نہ تیݙی چادر بچدی ہے۔ حوصلے دے نال بھائی جان، حوصلے دے نال۔ منزل بڑی بعید ہے، چند جملے میں نبی دی دھی دے ݙکھاں دے پڑھݨا چاہنداں۔ انہاں جو قدر نہیں کیتی، انہاں جو قدر نہیں کیتی، کیا اللہ دی ذات مقام نہ ݙکھیسی زہرا دا جݙاں محشر دا ݙینہہ چڑھسی؟ ہاں، آواز قدرت آسی، یا اہل المحشر، غضوا ابصارکم ونکصوا رؤوسکم، اکھاں بند کرو، گردناں جھکاؤ۔ اکھاں بند کرو، گردناں جھکاؤ۔ تیسری واری آواز آسی، اکھاں بند کرو، گردناں جھکاؤ۔ نبی پچھسن، پالݨ والا خیر تاں ہے؟ آواز قدرت آسی، فابنۃ محمد تجوز علی الصراط۔ تہاکوں پتہ نہیں جو محمد دی عزت والی دھی پئی آندی ہے۔ تہاݙیاں حیاتیاں ہوون، شالا دنیا دے غم وچ کݙاں نہ روویں۔ نبیاں دیاں گردناں جھک ویسن۔ آدم گردن جھکائی کھڑے، ابراہیم گردن جھکائی کھڑے، سارے نبیاں دیاں اکھاں بند، گردناں جھکیاں ہوئیاں۔ ہک زہرا دا بابا بچ ویسی۔ آواز قدرت آسی، میݙا حبیب ہݨ توں وی اکھاں بند کر۔ پالݨ والا، آوݨ والی دھی ہے، میں پیو ہاں، دھی پیو دا پردہ نہیں ہوندا۔ سݨسیں؟ آواز قدرت آسی، ٹھیک ہے تیݙی دھی ہے، لیکن جیڑھے رنگ اچ آندی پئی ہے برداشت نہ کر سڳسیں۔ کیڑھے رنگ اچ؟ علماء فرمیندن، ہک ہتھ اچ ہوسی زینب دی زخمی چادر، ٻئے ہتھ اچ ہوسی حسین دا نیزہ والا چولا۔ آکھسی میݙا اللہ، میں پچھݨ آئی ہاں، کیڑھے جرم وچ میݙیاں دھیاں بازاراں پھریندے رہے؟ میں حوصلے نال، بھائی جان، میں حوصلے دے نال۔ پالݨ والا ہک ہتھ اچ ہوسی زینب دی زخمی چادر، ٻئے ہتھ اچ ہوسی حسین دا نیزہ والا قمیض۔ میݙا اللہ، کیڑھے جرم اچ میݙیاں دھیاں بازاراں تے پھریندے رہے؟ نبی دا صحابی ہے، جیندا نام بلال ہے، جیندا نام بلال ہے۔ بھائی جان، تساں او مقام محراب ݙیکھدے وے جتھاں بلال کھڑ کے اذان ݙیندا ہا۔ اڄ وی او منبر موجود ہے، او جاہ موجود ہے جتھاں بلال اذان ݙیندا ہا۔ ٹر ڳئے اپݨے وطن تے حبش، کوئی پتہ نہیں جو مدینے دی حالت کیڑھی ہے۔ ایکوں نہیں پتہ جو محمد دی دھی کتنی اجڑ ڳئی ہے۔ ہک رات عالم خواب وچ ݙٹھس زہرا دا بابا عمامہ کھل کے ڳل وچ آیا ہوئے۔ نبی دیاں زلفاں چ خاک ہے تے رو کے آہدے، بلال، توں ہی میݙی بتول کوں کلہا چھوڑ آیا ہیں۔ تساں رو پئے وے، بلال چپ ریہے۔ ݙینہہ ابھرݨ دی انتظار نس کیتی، گھوڑے تے چڑھے، مدینے دو بھڄیندا آندے تے دعا منگدا آندے، میݙا اللہ شالا زہرا دو خیر ہووے، میݙا اللہ شالا محمد دی دھی دو خیر ہووے۔ سدھا سدھا آئے بتول دے دروازے تے، تے پئی اے جلے ہوئے دروازے تے دید۔ آہدے، او دروازہ نہیں جتھاں نبی رکویندا ہا۔ آہدن، بلال، قیامت دا منظر آ، ہک پاسوں پتھراں دی دیوار، ٻئے پاسوں جلدا دروازہ، درمیان اچ محمد دی دھی آ ڳئی ہے۔ جݙاں آئی ہے بتول جلدے دروازے دے تلے، مینوں معاف فرماویں، دروازے دے اندر لوہے دیاں میخاں لڳیاں ہوئیاں ہن، جیڑھیاں بھا دی وجہ توں سرخ ہو ڳئیاں ہن۔ علامہ قمانی لکھدن، میں نہیں ݙسیندا جو میخاں کتھاں لڳیاں۔ آہدے، سل صدرها خزنة الأسرار۔ آہدے، میں نہیں ݙسیندا، محمد دی دھی ݙسیسی میخاں کتھاں۔ میں ہزار واری، میں ہزار واری، جیڑھے ہݨ تک نہیں رو سڳے، ماتم دی دعوت پیا ݙیندا، او غیرت آلی اکھ۔ ہر بندے دی طاقت ہی نہیں جو محمد دی دھی کوں رو سڳے۔ مینوں معاف فرماویں، میں اشارے نال روایت پڑھساں۔ تلے بتول، اتے جلدا دروازہ، اتوں مسلمان گزردے رہ ڳئے۔ چیخاں نکل ڳئیاں انہاں دیاں، بابا، میݙیاں پسلیاں ٹٹ ڳئیاں نے، بابا۔ حوصلے نال، حوصلے نال، او نوجوان۔ تلے بتول، اتے جلدا دروازہ، اتوں مسلمان گزردے رہ ڳئے۔ چیخاں نکل ڳئیاں، بابا، میݙیاں پسلیاں ترٹ ڳئیاں۔ ہائے، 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 ہائے۔ ہائے، میں قربان ہو ونڄاں نبی دی دھی۔ میݙی مخدومہ جیلے اٹھی ہے، آہدی ہے، فضہ علی کن ڳئی ہے؟ آہدے، بی بی مر ڳئی ہوواں، تیݙا ویلا نہ ݙیکھاں۔ مسلمان علی کوں رسیاں پوا کے دربار گھن ڳئے نی۔ جݙاں رسیاں دا نام ہے، پاسے دا درد بھل ڳئے۔ آ کے علی دے کمر بند چ ہتھ پاتا ہے، آہدی ہے، حیا کریں ہا، میݙی زینب ودی روندی ہے۔ سبحان اللہ، شالا دنیا دے غم وچ کݙاں نہ روویں، میݙیاں دھیاں نہ روا، میݙا حسین۔